اشکارکردنا پاکت عبوری و رازمانی کلجانک دناف کارساز اسناف و بازرگانان دا پیدا بو لینها هر کس لبندا پیک آنین و زلال کرنا هورگلیانه سروک کوپراتیفا کفالت آ اسناف و صنعتکارین آمده محمد یلدرم دبیجه کو پاکتا کو سروک وزیر اشکار کر به هر آوای کلجانک تجاری لاسنافین مبلاف کر اجرای دوشه میورده اما نزدیک 300 اسنافش با قریدیا کو 5 میلیاری بدنه 6 ماه ödeme itine JP ve 18 mahade iqapat ke başvuru çebiye yalnız icber ku resmi gazetede yayınlanmış nebiye emci nizanın ebser mebeden esnaf kefaleti ya bu qos gibi beden hetişki belitine نوین ایل خودان کارگهگی مزنه او چند ساله ده پیشسازی آمده ده به سرکفت بونه خواه هاتی آستکه بلند بیاوه پاکت جبوی جبراندن برینین آبوری آباکور گلک باشه لیتش ده هر کماسی اوکو نشانه این آشیتیه نینه Bu işverenler açısından, yeni yatırımcılar açısından, yeni ev ji bo karsaz û razemendê nû ra gelekî giring e lê veya herkes dizane ku razemend cihê ku ewlehî li wê derê nebe razemenî nake. asıl olan olarak gördükleri şey güvenli bölgede yatırım yapmaktır. سروکوزیر ترکیه ده پاکت خود جی هری فره دابو اسنافین سوره لگور پاکت ده اسناف 50,000 لیره به فائز جی دولتی ورگرن لی اسنافین سوره بجن کو شرطی ورگرتنا کردیان گلک گرانه Normalde berejmara gotu en az 10-15 bin arası hibe eme bedene. O 5 milyar hatta 4 milyar faizsiz kredi desteği. Yani zaten hibe çu ev atış kitini o faizsiz kredi hina beline vaydı ben nizam kefil bin, nizam tapu bin, nizam çı bin. سروکوزیر ترکیه بینالی یلدرم ده چاره و مهیده هات بو آمده او پاکتکی آبوری اشکره کر بو هرچند ده هیاما شر دولت او پککی ده افسردان پیکوارجی بگوتن خویا چاره سری مار سری نینه و هیویا راوستاندن شر قد کر بو بازرگان کارساز اسناف herkes لبندا پراتیکا پاکتا حکومت ترکیه لتشتکی هيا او دبیجن کو هکه آشیتی وره باکوری کردستانه نحوجه کو یک وره ل باکوری کردستانه پاکتا کی آبوری و که دش خواه پاکت لسر پاکته بخواه وبن مهدی مطلو رودا آمد